إذا انتهيت، إذا انتهيتم سنستمر. فالوقت الإجابة يعني ربما حتى نهاية هذا اليوم. You can answer for this question in until 12 hours because there is no limit for the answering this the question. We will continue to our next presentation. سنواصل المحاضرة إلى المادة التالية مع الأستاذة مئتين رحمواتي. هل أنت معنا يا أستاذة؟ وهل أنت مستعدة؟ إن شاء الله. طيب، أرجوكم أيها الحاضرون أن تملي الحضور اليوم مرة ثانية. يعني أولا أن تختار المادة الأولى يعني Arabic literature in pesantren. والآن تملي ثانية للمادة psikolinguistik. Hakada. Dan rubama tumli Google Form Arabic Google Form lil hudur al-yawm marotani. Tayyib. Idza hunaka al-asilah fa is'alu abrol WhatsApp au dardasyah fi Zoom. Nah, nafsu rabit ya Ustaz, Ustazah Zahra. Nafsu rabit yakni faqat tudif al-ism wa al-mawdu ya. Karena al-mawdu yakni sa mungkin an nujarrid al hasb al-mawdu al-hadirun nujarrid hasb al-mawdu. Al-mawdu al-awwal yakni Arabic literatur in pesantren. Al-awwal ini al-awwal. Al-mawdu asani yakni neurolinguistik and psikolinguistik. Nah, kata. Di anna al-mawad maktubah yakni mungkin bil logo Inggrisiah waqad tarjamaha al-lajnah ila logo al-arabiyah walakin hadhihi tarjamah al-makina bil makina yakni makina di Google Translate tadzirukum idza kanat at-tarjamah ghair munasibah wa walakin al-muhim yakni al-madah yakni faqad ikhtartum al-madah as-sahihah. طيب قبل أن نبدأ المحاضرة الثانية أريد أن أقرأ لكم I will read you the curriculum vitae or أسيرة ذاتية للمحاضرون أستاذة مئتين رحمواتي اسمحوا لي أن أنشر الورقة في شاشة الزوم. Al-ism kamil yakni Ustazah Mi'atin Rahmawati ulida fi Bojonegoro Jawa Asyarkiyah Indonesia wa huwa al-an mudarris fi qism tadris al-lugha al-arabiyyah afwan hiya mudarrisa fi qism tadris al-lugha al-arabiyyah fi qism tadris al-lugha al-arabiyyah Jami'atu Muhammadiyah Profesor Dr. Hamka. Rokmul Jawal mungkin askuruha sifar samania isnen wahid arba salasa wahid khamsa isnen arba sifar salasa wal email miatin rahmawati at uhamka nukto ac nukto id wa hadihi hiya almadah alati tudaros an-nadhariyat fit'alum learning theory ثم النظريات في كيفية التعلم هذا ثم علم اللغويات وعلم اللغة النفسي قراءة الكتب قواعد اللغة العربية علم الصرف تخطيط تعليم اللغة العربية العربية للتجارة ثم أنها دراسته البكالوريوس في الجامعة الإسلامية الحكومية مالكي مولانا مالك إبراهيم مالان وأنها الماجستير في نفس الجامعة جامعة الإسلامية الحكومية مولانا مالك إبراهيم مالان
وهو يتخصص في تدريس اللغة العربية. وهذه هي المعلومات القصيرة عن محاضرنا اليوم. فتفضلوا بالاستماع والمشاهدة عن المحاضرة. وبعد هذه يمكن أيضا هناك التساؤلات الاستشارة وأيضا التقويم. ربما التقويم يكون سهلا، وأرجو أن يكون التقويم سهلا. يا أستاذة، نعم، أعطيكم وقتا ربما أكثر من 30 دقيقة، فتفضلي. طيب، شكرا أستاذ داري. مدير ولا لا أستاذ؟ خلاص؟ نعم، أراه جيدا. طيب. بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. شكرا كثيرا المقارن الى رئيس شؤون بحث العلم باللغة العربية وتدريسها الأستاذ الدكتور ان شاء الله مرشح دكتور ان شاء الله بارك الله فيك الدكتور حريج الفهمي MPD. أيها الأساتذة الأستاذات وأيها المحاضرون الكرام في هذه الندوة العربية. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. الحمد لله، هذا اليوم نحن نستطيع أن نطرح في المرة الثانية، نحن نستطيع أن نتواجه معكم جميعا في هذا اليوم، نتعلم معا ما يتعلق بعلم اللغة النفسي، مساهمة علم اللغة النفسي في اللغويات. Today I will we study together about psycholinguistic contribution which language. What is contribution psycholinguistic in language? There are many contribution. The first time I speak about language learning study. We know in our study language there are psycholinguistic literature structure, so morphology structure, semantic and syntaxis structure, and discourse structure. ربما في العربية أننا نتعلم ما يتعلق بطريقة تدريس أو طريقة تعليم في اللغة، هذا تركيب صوتي ثم المتشكل أو نقول الصرف ثم علم الدلالة، علم المعنى، بناء الجملة، ربما نحو، وكذلك هيكل الكلام أو الخطاب هكذا. In psycholinguistic, there are language assessment to build our language rightly. وهذا اللقاح بين علم النفس واكتساب اللغة، ربما توجيه استخدام اللغة جيدة. كيف نحن نستطيع أن نستخدم اللغة الجيدة؟ وكذلك حل الأخطاء، ربما تحلل الأخطاء من كلامنا. وبذلك شرح العملية اكتساب اللغة الثانية. ربما في اللغة نحن نتعلم، وكذلك نحن نعرف ما يتعلق باللغة الأولى، اللغة الثانية، واللغة الأجنبية. اللغة الأولى هذا لغة الأم، لغة من ولادتنا، هذا لغة الأم. ثم ندرس أو نتعلم اللغة الثانية، هذا اللغة مس استخدام في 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 بلاد، هذا اللغة الثانية. ونحن كذلك نعرف ما يتعلق باللغة الأجنبية، اللغة بما تعلمنا. ربما أن في إندونيسيا اللغة الأجنبية بما تعلمنا هذا اللغة العربية، لغة الفرنسي، أو لغة ماليزيا، وهذا يكون اللغة الأجنبية.
نعم هكذا ثم بعد معرفة القواعد نحن باللغة النفسية نحن كذلك نعرف أن قواعد أو كيف قواعد الجيدة ثم عرف الجاهزة المعرفية ثم تعرف البشري كمستخدمين اللغة ونحن نعرف كذلك أن اللغة هذا التعبير كيف أعتبر إذا كان نحن نتعلم ما يتعلق ب هي تكون فرحانة أو غير فرحانة أو حزنة هذا تستطيع أن تدور في تعبير هذا المقصود بالعلاقة علم اللغة النفسية باكتساب اللغة. Function of psycholinguistic language teaching. Psycholinguistic and language, they are very important because this is discuss the science between the human brain and language. كيف نحن نناقش يا نناقش علم اللغة نفسي هذا علم بين الدماغ البشر واللغة كيف نحن نتكلم جيدة كيف نحن نتكلم ربما هي في شدة الفرحانة أو في شدة الحزن هذا ربما هذه المقصود بعلم اللغة النفسي. Function of understanding psycholinguistic for student. What is the function of understanding psycholinguistic for a student? Maybe we can understand them when listening, speaking, reading, or writing. So if language skill, they are problematic, psycholinguistic is the alternative of, or solution for this problem. من خلال الفهم اللغة تستطيع أن يفهم المعلم العملية التي تحدث عند الطلاب عندما يفعلون ربما عندما الاجتماع الكلام القراءة والكتابة وهذه المهارات اللغوية ربما إذا كان هناك مشاكل في المهارات اللغوية هذا اللغة كحل المشكلة في هذه المادة نعم إن شاء الله. The school of psycholinguistic philosophy, their empiristic and relationship. Relationalism. Al-alaqaniyah, al-akalaniyah, wakadayak at-tajribiyah. The empirism, studying in empirical data, observational object, maybe analysis of problematic in language. ربما تحليل عناصر الأخطاء أو في تكوين اللغة هذا تكون تجريبية. الأكلانية دراسة سببه كعامل تأثير على سلوك الإنسان. ربما هناك يوجد الإنسان التي تعرف أكثر من اللغة. هذا ربما في البيئة من حول أسرته. هذا الأكلانية من أكلانية. The language process, they are message sending process and understanding process. The first time is message sending process. They are starting from the phase of grammatical encoding, semantic encoding, and phonology encoding. They are first time it is encoding grammatical, encoding semantic, so phonology encoding. And so they are to continue to understanding processing. How do we understanding processing? They are by phonological decoding, semantic decoding, and grammatical decoding. They are a language process. This is language process person to understanding the language. هذه هي عملية اللغة. ربما هناك عملية إرسال الرسائل ثم عملية الفهم. في عملية إرسال الرسائل هذا بدأ من مراحل الترميز النحوي. نحن نعرف أن الترميز النحوية ثم ترميز الدلالة ثم بعد ذلك الصوتي.
وإذا كان في عملة الفهم تابع ربما من صوتية ثم أدلالة وبدل ذلك النحوية. الكلام ليس بنحوي يعني فان لقد كلام الشافعي هذا بالكلام أولا ثم بعد ذلك القواعد هكذا. So language development state. We know that the child from birth until 1 year, they are infant. How can to word and sentence development stage? Yeah, maybe the stage for articulation, so word and sentence, and stage before school. هذه هي تطوير اللغة. ربما من ولادة إلى سنة الأولى هذا رابع مرحلة تعبير، مرحلة تطوير الكلام والجميل. ثم مرحلة تطوير النطقي، ثم مرحلة تطوير الكلمة والجملة، ثم مرحلة ما قبل المدرسة أو ما قبل الدراسة. هذه هي الصورة، يا صورة كيفية تطوير اللغة. وكذلك نحن نعرف ما يتعلق بمرحلة نمو الطفل. هناك مرحلة جنسية حنسية الحركية، ثم المرحلة لا يزال التفكير في مرحلة ما قبل التسجيل، ربما الأول هذا من ولادة حتى سنتين، ثم من سنتين إلى 7 سنوات، ثم مرحلة عمليات هذا من 7 إلى 11 سنة، ثم مرحلة عملية رسمية هذا 11 إلى 10. هذا ربما مفهوم جيدا ما يتعلق باللغة هكذا. Bubbling هذا there's a cycle till Egmont. So one word maybe the child can to speak something one word hada this from 9 until 18 moon. So two word or one word two word they are 18 until 24. So telegraphic stage from 24 till 30 moon, and later multiplying 30 moon until updates. هذه تطوير مرحلة تطوير اللغة مرحلة نتيجة صحشن، ولكن تعتمد على إدراك الذي يفهم يفهمه عندما يتحدث. هناك العديد من الصعوبات التي يعرض أساسي عندما يتصل بفعالية في بيئة تسمى إضرابات اللغة. إضرابات اللغة هذه الأشياء الذي مشكلة في تشكيل اللغة أو مشكلات كيفية تستخدم اللغة. هذا ربما نحن نتكلم أو نسمى بإضرابات اللغة. Maybe there language course caused by slow in language processing, slow in language acquisition. هذه هي تسبب إضرابات اللغة، ربما بطيئة في عملية اللغة ثم بطيئة في اكتساب اللغة. هذه هي المشكلة الكبيرة في اكتساب اللغة. Maybe there language course difficult in language. So difficult in understanding. So there may be abnormal in brain function. Language discourse. هذه هي اضطرابات اللغة. صعوبة في استخدام اللغة. صعوبة في فهم اللغة. وكذلك هذا ألم الدماغ. ربما هناك يوجد المرض. Speech disorder. Abnormal function of brain to communicating product speech. إضرابات الكلام وظيفة غير طبيعية الدماغ في تواصل في إنتاج الكلام والنطق. ربما هناك يوجد الأشياء الأخطاء في الكلام والنطق. Yeah. هذا يقول speech disorder أو إضرابات الكلام. ماذا الإضرابات الكلام في اكتساب اللغة؟ أكثر في اكتساب اللغة إضرابات الكلام الأول هي language
مشنسم ديسوردرز هذه هي اضربت آلة اللغة. ما المقصود بآلة اللغة؟ هذا ربما اضربات الناجمة عن أوامر الرؤية مرض الرؤى مرضه في رؤته. ثم الصوت عند الزحام. ثم اضربت نجمة لسان القلم. ثم هناك الأصوات مشكوكة، الأصوات المسلول، يا هذا اضربت آلة اللغة. ثم إذا كان الزحام، إذا كان ربما فمه، هذا ربما من إضربة آلة اللغة. ثم النمرة الثانية هذا إضربة متعددة الأوامر. ربما هذه التحدث بشكل الأشوائي، النطق، أي النطق في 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 النطق ماذا نتكلم، غير جيدة في النطق. ثم الكلام دفع ربما هذا المرض. ثم التحدث لا تتكلم، ولكن هذا إلى صمت فقط. هذا ربما إضربات متعددة أوامر. ثم psychogenic drug disorder, talkative, talk spoiled, and talk starter. هذا إضربات نفسي. ربما هناك كثرة الكلام. ثم الحديث مدللة. ثم المتحدثة يلأفهم مثل هكذا. النمرة الثانية هذا اضربت اللغة. اضربت اللغة هذا وظيفة اللغة مضربة على الحدر، سواء تقبل التقاط، انتاج توصيل، أو ضعف في طرق التوصيل. هذه ربما كيف تواصل اللغة، هذا غير جيدة. هذا ربما اضربت اللغة. Type of language disorders. Apa sih ability hard to say but understand the conversation, maybe stroke, yeah, sensory alpha, maybe the audio auditory visual impair, rubama deaf, ya, yeah. Tuli, ya, yeah. Stroke and tuli, this fi idrabat al-lugha wa anwa idrabat al-lugha. هذا السقوط الدماغي به، وكذلك ضعف سمع البشر وصمت، يا وصمام. The short, this is a thinking disorder. Talk disorder using language in lexical vocabulary, syntaxis word, and semantic meaning. Thinking disorder, maybe senile, schizophrenic, autism, Down syndrome, they are thinking disorders. So هذه الأخير إن هذه الأخير إن شاء الله إضربت البيئة، يا بيئة أو بيئة، هذا تأثير إضربت رقعة التي لإضراب الطفل البشر. ربما هذا الإنسان ليس في البيئة الصحيحة، ولكن هذا خارج البيئة. هذا المقصود بإضربة البيئة. كمثلي نحن ربما اضربت البيئة. هذا حالة من قصة كومالا. هذا الطفل إنسان يحتفظون بها أديبه، يحفظون أديب، وكذلك هناك منذ صغره هذا يحفظون بالبيئة بذئب ذئب. فإذا الكلام كمثل الذئب، ثم المشي كمثل الذئب، والجري هذا كمثل الذئب. هذا من إضربة البيئة.
Okay. My all audience, if the teacher understanding the physical linguistic, the teacher will also understanding the process. Who is the process? The process language acquisition process. Maybe for message sending process and understanding process. The encoding semantic and encoding grammatical, encoding phonology, and understanding process. They are decoding phonology, decoding grammatical, and decoding semantic. Maybe until here my speak today and my sharing information today. If there are some question, so maybe there is something wrong for me. I ask you. I'm sorry. Okay, thank you. Syukran. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Waalaikumsalam warahmatullahi wabarakatuh. Thank you very much, Miss Miyatin, and syukran jazilan ala muhadaratikum nafi'ah wal jayidah. Insyaallah ya Ustaz Miyatin, fa اسمحوا لي أن أقول لكم بعض المختصرات من كلام أستاذ ميعتين قبل نقوم بالاستفسار والتساؤلات. فإنها تتكلم عن كيف مساهمة علم اللغة النفسي إلى تدريس اللغة العربية. فإننا كمدرس اللغة العربية أو دارس اللغة العربية لازم علينا أن نفهم جيدا العلاقة بين علم النفس وعلم اللغة، لأن علم النفس هذا يعني أساس لنعلم ولنفهم كيف أحوال الطلاب الذي سنقوم بتدريس اللغة العربية عليهم. فبين علم اللغة وكذلك علم النفس هناك الاتصال بين الدماغ والتفكير في المخ يعني، وسوف نتخصص في المادة الأخيرة في هذه الدورة يعني في تاريخ 26 معنا الأستاذ إد ريسكي إدمي إديسون، إنه طبيب خاص في نيوروسيرجري وسنتكلم عميقا معه. ولكن بين هذين العلمين يعني سيكون أساسا لنا، لأن نفهم كيف language processing in the brain, how the language is processing in the brain. كيف كانت اللغة العربية يعني تجري في الدماغ، دماغ الإنسان. قبل نستمع إلى شيء ووصل إلى المخ، وكذلك بعد ذلك نتكلم ونكتب producing the language. طبعا هناك الإجراءات الكثيرة الموجودة، والعلم الذي يدرس هي علم اللغة النفسي وعلم اللغة العصبي. فهذه ربما القصير والمختصر من كلام أستاذ ميعتين، ونواصل إلى المحاضرة، عفوا إلى المناقشة. فمن يريد السؤال تفضلوا. دكتور. نعم تفضل. بالنسبة لل يعني ما المقصود بالعملية الترميز أو التشفير؟ الفرق بين الترميز والتشفير. طيب. يعني التشفير الدلالي أو الترميز الدلالي، أريد بس معرفة الفرق بينهم. طيب. شكرا يا أستاذ صبان. silakan Bumia, apa bedanya antara termiz tafkir dengan termiz tashkir? silakan. Termiz. طيب. كيف تسمي ترميز تفكير؟ لا يعني بعد إذن حضرتك، في مراحل إرسال الرسائل هناك عملية التشفير الدلالي والترميز الدلالي. طيب. يعني أود معرفة الفرق بينهما. في آخر شريحة يعني حضرتك عرضتيها. نعم.
في آخر شريحة حضرتك عرضتيها ذكرتي عملية إرسال الرسائل، ذكرت منها الترميز النحوي والتشفير الدلالي والترميز الدلالي. طيب أود معرفة الفرق بين التشفير والترميز هنا لو سمحت. طيب شكرا. إذا كان معلم يفهم الملغة النفسي ومعلم أيضا نفهم كيف عملية إرسال، ربما بدأ من مرحلة ترميز النحوي. إذا كان في سيكوليمستيك هناك يوجد encoder semantic message sending process ونقول عملية إرسال الرسائل هذا encoding semantic. نقول encoding semantic ثم encoding grammatical encoding phonology. وإذا كان نحن في عملية الفهم نحن نستخدم decoder phonology الصوت أولا ثم grammatical ثم نحن إلى semantic أو المعنى. الأول إرسال رسائل هذا استخدام بـ encoding semantic المعنى أولا ثم بعد ذلك النحوية ثم الصوت. ولكن إذا كان فهم المسموع هذا ربما الصوت أولا ثم النحوية وبعد ذلك هذا semantic أو دلالة. هكذا أستاذ شعبان. شكرا أخوان. طيب ربما هناك سؤال آخر من أيها الحاضرون. Encoding. نعم الترميز يعني نقول بالعربية encoding. بالإنجليزية نعم. السلام عليكم ورحمة الله. وعليكم السلام ورحمة الله يا أستاذ بركات عبد الكريم. جزاكم الله خيرا وأشكركم على هذا العمل الرائع. أود أن أسأل عن علاقة الصدمات النفسية التي يتعرض لها الطفل في مستقبله اللغوي. أيوة. جزاكم الله خيرا. عفوا. عن المستقبل اللغوي للطفل. نعم. يا أستاذة. نعم. تفضل. نعم. عن المستقبل عن المستقبل ما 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 استخدم هذه اللغة النفسية في المست في إلى علم اللغة في المستقبل إلى طلاب. هذا مهم لأن بهذه العلم النفسي نحن نعرف أن ننظر ونرى كيف طلاب تستطيع أن تتعلم. ربما إذا كنا نحن نعلم نحن نسأل إلى طلاب هل فهمتي؟ ربما هذا طلابة هل فهمتي؟ الوجه إلى الطلاب نعم فهمت. هذا نحن نتساءل كأن هذا ليس تفهم جيدا. ولكن إذا كان هناك يوجد الطلاب تقول هل فهمتي؟ المدرس تكلم هل فهمتي؟ نعم فهمت. هذا متفرق بين إجابة نعم فهمت هذا الوجه نعم فهمت ما في الحركة. ولكن إذا كان هناك يوجد تكلم نعم فهمت هذا الحركة هذا تفهم. إذا كان الطلاب تفهم والطلاب غير فاهم جيدا هذا ربما نحن نعرف أو ننظر بسيكولينغويستيك أو باللغة النفسية. هكذا الأستاذ. أيوة هذا يقول نعم لغة الجسد أو كيف يعني العلامة تظهر في الوجوه يعني في وجوه الطلاب. ولكن سأضيف قليلا أن للطفل هناك ربما الزمن الخاص التي نقوله بربما الزمن عندما يحفظ أو يتكلم اللغة جيدة. وربما هذه في السنة الرابعة إلى الخامسة لأن دورهم يعني دور اكتساب اللغة. إنما دورنا الآن يعني أنا دارس اللغة العربية وأنا أتعلم اللغة العربية ليس أكتسب. إنما الفرق بعيد بين الاكتساب والتعلم. إنما هو الاكتساب ليس هناك
الغرض الخاص لأن نتعلم يعني وهذا يوجد في الطفل ربما بين الأمور المحددة وكما بيّنت أستاذ ميادين أن اللغة يعني ليست لغة المنطق فحسب إنما تعبير في الوجه وكذلك حركة الجسم أيضا تؤدي إلى كفاءة اللغوية. نعم ربما هناك سؤال آخر تفضل. Is there any question? نعم السلام عليكم. وعليكم السلام. في المثال الذي تفضلت الدكتورة بذكره مشكورة جزاها الله خيرا يعني أظن أن في تحليل كلام أو إجابة الطالب الذي أجاب بقوله نعم فهمت أظن أن هذا يدخل في علم تحليل الخطاب أو discourse analysis يعني هذا يعني على حسب ظني. فهل يوجد فرق بين علم تحليل الخطاب وبين اللغويات النفسية أو psycholinguistics؟ وجزاكم الله خير. بدانya itu bumi. Tafadhol. Yes. Ilmu lugawan nafsi nam. Al-farq baina ilmu lugawan nafsi wa discourse analysis. Tahlil lugawi, tahlil fiqab. Tahlil al-akhta ya, tahlil al-akhta. Nafsu syai rubama. طيب اذا كان في تحليل الاخطاء اذا كان في تحليل الاخطاء او في عفوا كنت اقصد تحليل الخطاب تحليل الخطاب نعم discourse analysis تحليل الخطاب نعم nanti saya bantu Bu Mia. طيب تحليل الخطاب خطاب او discourse analysis هذه ربما متفرق ولكن ولكن ربما ليس نفس العلمي ولكن ربما ندخل قليل يا ولكن في الأول هذا علمي اللغة النفسي هذا نتعلم ندرس ما يتعلق بكيف نحن نتكلم هذا بالفكر ليس نحن نتكلم هذا إلى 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 النطق فقط ولكن الكلام هذا بالفكر ثم الكلام هذا بالذهني بالذهني وكذلك بالقلب المثال إذا كان نحن كالمدرس كالمدرس نحن نتكلم نتكلم إلى الناس إلى أو إلى طلاب إذا أنفن لقد بحث لقد بيانتو إذا كان إذا كان طلاب تكون الإجابة جيدة ربما هل فهمتي؟ نعم فهمت إن شاء الله يا أستاذة هذا بالفرحان الإجابة والإجابة هذا في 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 ديني في من من ديني طلب هذا الفرحانة ولكن إذا كان الإجابة هل إذا كان سأل المدرس هل فهمتي نعم أنا فهمت ولكن هذه ربما المدرس نتسأل هل الفهم جيدا أم غير جيد هذا الطلب ولكن إذا تحليل هذا الأخطاء هذا ربما في علم النحوية أستاذ فهمي أم كيف هذه ربما متفرق ولكن هذا ربما نفس في تعليم اللغة هذا الأستاذ Okay, ana sa'uzid qalilan an ijabat al-mutakallim Ustazah Mi'atin anna discourse analysis au tahlil khitab yakni hada juz'un min ilmi lughah juz'un min ilmi lughah idzan wa ilmu lughah nafsi aidan juz'un min ilmi lughah walakin ilmu lughah an-nafsi an-nafsi yanhasiru ala al-lughah wal aql ولكن تحليل الخطاب ينحصر على ما حصله عقل حصله عقل يعني الخطاب يعني هذا شيء يعني أدق more scientific and more more completely difficult تحليل الخطاب من ilmu lughah an-nafsi لأن ilmu discourse analysis atau tahlil khitab yakni hada juz'un aidan min ilmi lughah wa yabhasu an ma hasalahu al-aql kitabian atau khitabian yani ima idza takalamtu ana fa
كتبتم كلامي والمكتوب من كلامي يعني يكون مبحثا في discourse analysis. ولكن عندما قبل أن أتكلم سوف هناك تفكير وهناك أيضا التصور في الدماغ وهذا المبحث علم اللغة النفسي. ربما هكذا الزيادة هي مستر أحمد. شكرا أستاذ. أوكي هناك السؤال التي تكتب في درجة يا أستاذ دمياتين. ربما سأقرأ لكم من نور فرحانة. إني سؤال لو سمحتي أن أقرأ السؤال في الدردشة. لو ننظر إلى نطاق علم النفس فسنجد أن البيئة تؤثر في اكتساب اللغة المعينة. فسؤالي هنا كم مدة في أغلب الأحيان يأخذه الطالب الاكتساب اللغة إنما يكون هو في بلاد الأصلية لهذه اللغة المعينة؟ وهل الاستماع فقط يساعد في إيجاد واكتساب اللغة دون ممارسة؟ أتمنى السؤال مفهوم. شكرا لك. طيب المدح طيب أنا أجيب سؤال. المدح كم ربما كم سنة أو ربما كم شهر هذا ننظر إلى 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 ساس الطلاب ya ila sasi tulab walakin idza kana albi'ah hadha tu'assar ila albi'ah hadha tu'assar ila iktisabil lughah albi'ah hadha tu'assar ila iktisabil lughah idza kana nahnu nandu idza kana nahnu rubama nahnu tadbiq ila al insa ila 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 tulab aw ila sobi di sana salah di sana hadha min albi'ah jayidah walakin atau asobi salah di sana sawa hadha walakin albi'ah fi fil hayati hadha gharu jayidah hadha yu'asar fi iktisabil lughah rubama salah atulab a wa kadakabi atulab a hadha min albi'ah alughah jayidah walakin atulab b awab idza kana bi hadha min bi'ah ghair jayidah al kalam hadha al bi'ah iktisab al lugha fil fi sabi hadha ghair sawa idza kana iktisab al lugha min bi'ah jayidah fal kalam jayida aidan fal lugha jayida aidan walakin idza kana al lugha min bi'ah ghair jayidah fal kalam طبعاً غير جيّة. الكلام هذا ليس كمثل صبي من بيئة جيدة. هكذا مرادي يا دكتور. كيف أستاذ؟ هذا تؤثر. البيئة هذا تؤثر اكتساب اللغة. سأزيد يا أستاذة ربما إضافة من إجابتكم لأختنا نور فرحانة. هناك عاملان مهمان في تعلم اللغة. يعني أولاً القدرة طلاب نفسه والبيئة. إذا كانت القدرة جيدة وكانت البيئة غير جيدة لم تكن لغة جيدة. وإذا كانت البيئة جيدة وقدرة الطلاب غير جيدة أيضاً لم تكن اللغة جيدة. إذن هذان عاملان يكون شيئان مهمان في اكتساب اللغة وتعلم اللغة. وهناك إضافة أيضا أن اللغة نتعلم وعلى طول يعني يكتسب ويحتاج ممارسة سوف تكون أقل من المدة التي يحتاجها أي شخص في بيئة مختلفة. إذن قبل أن نجيب كم مدة هذا الاكتساب سوف نفهم كيف قدرة الطلاب وكيف حالة البيئة. لأن إذا كانت الطلاب غير جيدة في تعلم اللغة ولكن البيئة جيدة إذن لابد أن يستغرق وقتا أكثر لتعلم اللغة هكذا. إذن البيئة طبعا وكذلك قدرة الإنسان على تعلم اللغة يعني عاملان مهمان. شكرا هذه هي الإضافة. هناك سؤال آخر تفضل. السلام عليكم أستاذ. Waalaikumsalam ya Ustaz Bagas. Nam tafadhol al soal. Atas samahtum bi qay soal fa ana uridu ukay soal ana
طالب بأهمك وأيضا بجانب بجانب دراسة أدرس في ماذا نقول Arabic lesson. وأنا أتفق بأن تعليم اللغة العربية لا يكفي بالمجرد الكلام فحسب أم بمجرد الإلقاء بل إنما لابد أن يكون فيها البيئة بيئة الحسنة وكما أنفان كما أنفان يعني بقدرة صحيحة فوجدت أو وجدنا ربما مشكلة يعني على أن قدرة ماذا قدرة لدى طالب يعني صحيحة بل إنما بيئته غير جيدة كما أنفان ألقيا بأستاذ مياتين وأستاذ رجل فسؤالي أنا هل إنكم تحليل لهذه المشكلة كيف ماذا نجوبد هذه البيئة الصحيحة كيف لأن يكون الطلاب ماذا يتحمس في لغة العربية ولنطقه لا يكفي بمجرد الإلقاء فحسب أم كتابة فحسب أم دراسة فحسب هكذا فأظن سؤالي فهمتم سؤالي أنا؟ نعم أنا فهمت نعم جزاكم الله خير نعم تفضل بالإجابة أستاذة مياتي طيب كيف هذا الإجابة كيف ممارس الطلاب كي هناك القدرة والبيئة جيدة في تعليم اللغة العربية نعم هذا ربما نحن نكوين هذا تكوين البيئة أستاذ تكوين البيئة تجعل ممارسة اللغة الجيدة ربما أستاذ باغاس هذا مثل البحث في ماجستير هذا البيئة كيف تكوين البيئة العربية الجيدة ربما هذا من في معهد أستاذ هذا أنا بحثت في معهد الحديث وكذلك معهد السلف إذا كان في المعهد الحديث هذا ممارس ربما بالمترادفات يا مترادفات الكثيرة ثم ممارسة بالكلام العربية جيدة ممارسة بالكلام العربية جيدة ربما تويك إنجليز تويك عربي هكذا اليوم هذا نستخدم اللغة العربية جيدة إذا كان هناك لا تستخدم اللغة أو لا تستعمل اللغة هذا هناك ربما يوجد العقاب هذا ولكن في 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 المعهد السلفي استخدام اللغة العربية ولكنهم لم يزال تعلم الكتاب كتاب شفرة كتاب كوني مسر فإذا وتبين كتاب شفرة هذا يستخدم باللغة الجوابية فإذا تمارس اللغة العربية هذا صعب صعب هذا تمارس اللغة العربية ولكن في المعهد الحديثة تمارس اللغة العربية ربما بالخطابة بال ربما بالconversation الخطابة ثم المحادثة ثم كل شيء ما يتعلق في المدرسة هذا يكتب بالعربية يكتب بالإنجليزية هذا استخدام الممارس الطلاب باللغة العربية ربما هذا كذا أستاذ تكوين البيئة هذا ربما ماذا نقول البيئة العربية هذا بالكلام العربية الجيدة ثم بالكegiatan ماذا نقول أستاذ الأنشطة اللغوية الأنشطة اللغوية الجيدة في البيئة هكذا أستاذ طيب سأضيف قليلا يا أستاذ مياتين أنا تكوين البيئة في الجامعة يعني أصعب من تكوين البيئة في المعاهد والمعاهد هذه هي المشكلة وأنا أكيد أنا لم أجد التحليل لهذه المشكلة يعني لأن البيئة في الجامعة مختلف 100% بالبيئة في المعاهد الإسلامية التي بيّنا من قبل
أنا كرئيس القسم يعني أشعر بهذه الصعوبة، يعني كيف نكون البيئة الجيدة في كلية الدين الإسلام، وخصوصا يعني في قسم تدريس اللغة العربية. نحن عندنا 14 لقاء في الفصل، وقلت للطلاب أن لكم فرصة 14 أسبوعا لتتكلم اللغة العربية، وعندما كنتم خارج الجامعة لا أحد من يراقبكم إلا ولأن هذه البيئة صعبة، يعني نقرأ البحوث يعني كيف نكون البيئة الجيدة في الفصل وخارج الفصل، ولكن ما زلنا في المحاولة على تكوين هذه البيئة. لذلك نؤكد هذه الدورة المصغرة كي نستمع إلى ممكن كيف تكوين البيئة الجيدة في خارج إندونيسيا. وهناك أيضا من يجيب ويضيف أن الوالدان أيضا يؤثران على تعليم الطفل اللغة، طبعا يعني ليس فقط اللغة بل إنما تعليم الأخلاق وكذلك تعليم كل شيء. طبعا الوالدان له تأثير كثير بتطور وبنمو الطلاب. بجانب البيئة الجيدة، القدرة على تعلم اللغة، وأيضا الوالدان. هذه هي ربما الإجابة. نعم يا أستاذ بكاس. نعم، هذه الإجابة مفيدة ونافسة إن شاء الله، لأن هذه الصعوبة خاصة لتعليم اللغة لغير العربيين، وهذا تكون واجبة لأيضا بإكثار أو باكتساب طرق أخرى بجانب الطرق التي استخدمتها قبلها التي أخذه في معهدي قبل هذا. من أي معهد لو سمحت؟ من أي معهد أنتم يا أستاذ؟ ربما أنتم أستاذ أهري وأستاذ أهمياتين ماذا؟ أخي أو لا إخوة. أنا من دارس سلام غونتر. أهلاً وسهلاً. أهلاً بكم وشكراً. والآن أنا في سمستر الثانية في PAI. في أيوه. يعني بذلك أيضاً أنا أدرس في ماذا؟ هذا شاساتي هذا كلية الأمور الشرعية والعربية بالمصر. ممتاز ممتاز ممتاز. إن شاء الله جزاكم الله أوفر الجزاء. نعم نعم. طيب. شكرا. نعم أنا سأقرأ يعني الثقة بنفسي من أستاذة شيماء. نعم أنا وافق، يعني الثقة بنفسي يعني عامل أقوى عامل يعني لتركية اللغة إذا كانت بيئة جيدة الأسرة، ولكن ما عند الطلاب يعني الثقة بنفسي فخلاص ذهبت هذه المهارة اللغوية. طيب هل هناك سؤال آخر؟ ربما نحن إذا كان ما في ربما نحن إذا أستاذ ماذا أستاذ إذا كان ما في تسأل ولا لا؟ ممكن إذا كانت ليس هناك الأسئلة فاسمه لنا أو للمتكلم أي يبين كيفية التقويم، لأن التقويم ربما لهذه الفرصة يعني بوسيلة كويزيس أو هناك المبرمج الخاص لتقويم. إذن عليكم أن تسمع كيف البيان من أستاذ ميادين. بوميا سيلكن جلاسكن bagaimana nanti pakai kuisis. Kalau enggak pada paham ya pakai Google Form aja. كيف يا المحاضرون هل تستطيع تستخدم كويزيس أم لا؟ نحن هذا نلعب نلعب معا ما يتعلق بكويزيس. لا هذا هو لا نعم موجود نعم موجود لا. We will playing a game with the quizzes program. Game. ها طيب هكذا أستاذ سوية. Akan dijelaskan Bu. Mungkin insyaallah lah. Oke.
لا من تستطيع فقط فقط من تستطيع فقط ممكن لمن يستطيع يتابع أو لا يستطيع ما في مشكلة. طيب هذا كود أستاذ. نعم فضل بيجوين kirim linknya bu di grup. Apa namanya join kode game. Okay. Alaikum an tadhabu ila joinmyquiz.com summa adif arrakam 3 5 9 7 1 3 summa ba'da dzalika ibda al jawab. Baik, fadal. Wal jawab mubasharatan. Rubam minatullah pada aksar hada itibada minatullah. Fadal. Nah, ada wujud Wahid. Tak bahasa Wahid. Wahid, fadal, man. Oh, Isnin. Hunaka soal minat tulab Arabi atau Inggrisi ya Ustaz? Ustaz Arabi atau Inggrisi? Arabi wal Inggris Arabi. Soal bil Arabi, tafadhal. Arabi, soal bil Arabi, laisa bil Inggrisi, Arabi. Nah. Ya laita yakun arabi. Naam, as-su'al arabi. Insyaallah. Hadha namazal isnayn. Hadha al-mushar. Hadha mi'awais. Wa isnayn hadha. Limadha hal tiba ila isnayn? Kaifa Ustaz Fahmi? Nantazir. Nah, Selasa. Oh, sih. Tafadhalu bi ziyarah ila al-rabit thumma uktub ar-raqam 3 5 9 7 1 3. Cuma satu da usual iza dhahabtu ila hadha rabit. Hadha rabit li soal. Soal sahla insyaallah. Ma yata'allaq bil maddah. Naam ana ishtarakt ida yani dakhalt fi al barnamij. Naam, tayyib ustaz shukran. Ustaz ya ustaz mumtaz. Ustaz sawan shukran. نضغط على شيء أم ننتظر لطرح الأسئلة؟ ننتظر طرح الأسئلة. شوية أستاذ، لأن المشترك إلى 3 ساعات. شوية. تمام. إسرين حتى إسرين أستاذ يا أستاذ أي كيف؟ حتى إسرين أو؟ نعم ممكن سأكتب الرقم فلي ينظر لي الطلاب إلى هذا الكويزيس هذه الرقم. إذا وشرين إذا وشرين kelas nabda Ustaz. 30. Mau sebentar lagi, Bu. Enggak seru kalau cuma 30. Ini ada 101. Oke. Ma fi muskilah rubama yasir ila idza wasala 50. Pak nabda. 50. 40 atau 50 insyaallah. Nama.
50 أستاذ. طيب تفضل جلاسكان aja gimana mekanismenya Bu Mia. مباشره نبدا نعم هذا لقد ثلاثة وخمسين واحد اثنين ثلاثة تفضل لاحظ الجهاز واجب السؤال Ustaz Fahmi? Naam. Udah kelihatan nilainya itu, Bu. Malas. Tauban. Hanifan, Tafadol, Bu. Merah wa Aisyah. First number sama, cuma second number Aisyah, worst number merah. Anamra al-ula sama, cuma anamra al-thaniya Aisyah, ونمرة ثالثة ميرا. هذا إلى اللعب أستاذ. يا المحاضرون هذا إلى اللعب فقط لكي هذه البرنامج غير سائمة. هكذا. كيف يا دكتور يا أستاذ أري؟ ولكن ربما بدي نحن في جوجل فورم. كيف أستاذ؟ طيب ما في مشكلة يعني هذا التقويم ربما فقط ل ماذا نقول في التسلية يعني لا ما استطيع الحال ما في مشكلة هذا إلى جيم هذا إلى التسلية فإنما ربما أهم شيء يعني أنتم لئو دفتر الحضور الرقم الحضور وإنما الدرجة يعني سوف نتابع دائما إذا كنتم تحضرون كل الجلسة
وربما اللعبة يعني تستخدم دائما في قسمنا وتستخدم أيضا في كل المادة، خصوصا أستاذ مياتين طبعا يستخدم هذه اللعبة يعني بوسيلة كويزيس، ربما في تستخدمونها في بلادكم، وهذه 100% مجانا، صحيح أستاذ؟ مجانا صحيح؟ نعم مجانا. وربما إذا كتبتم على اسم بالكامل سوف yang zuru zumala asma akum fi ala daraja ida ida ajab tu mira aisyah aisyah sama mira hada biru kam al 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 isim taib. Hunaka istifsar atau soal rubama sa nakhtatim hadhihi al muhadara al muhadara sani. هل هناك تقويم يا دكتور لل هذه المحاضره على جوجل فروم؟ تفضلي يا استاذه. نعم إن شاء الله موجود أستاذ نيفان إلى الأب أتاكيم إلى الأب نيفان، ولكن هناك بعدين موجود في جوجل فورم. تمام. جوجل فورم التي ستنشر سوف هناك الوقت للإجابة يعني يوم كامل لا نكتب وقت 15 دقائق، إنما بالنسبة إلى هناك من لم يستطيع يجيب باللغة الإنجليزية فنؤتيهم الوقت طويل، فإن شاء الله أهم شيء يعني أن تملئوا كشف الحضور. The main thing is كشف الحضور. طيب أوكي ربما تلقي الخلاصة يا أستاذ مياتين دقيقة دقيقتين. نعم بسم الله الرحمن الرحيم closing statement يا أستاذ ya. طيب yes بسم الله الرحمن الرحيم العلم اللغة نفسي هذا مهم لنا جميعا لفهم إلى كفاءة الطلاب وتقديم الطلاب. إذا كان معلم إذا كان المعلم يفهم جيدا أما يتعلق بعلم النفس معلم أيضا تفهم أيضا أن عملية وعملية اكتساب اللغة هناك يوجد عملية إرسال الرسائل وكذلك عملية الفهم كما بينت هنيفاً أن المدرس لابد أن تفهم عن كفاءة الطلاب كفاءته كيف عملية إرسال الرسائل وكذلك عملية فهم لدين الطلاب. هذا ربما بدأ من مرحلة ترميزي النحوي ثم ترميزي الدلالة ثم ترميزي الصوتي، ولكن إذا عملية الفهم هذا تابع الصوتية ثم تفسير الدلالة ثم تفسير النحوي. هذا لابد نحن نعرف هذه الأشياء في عملية الاكتساب اللغة عند الطلاب أو عند الإنسان هكذا. شكرا. ونحن نعرف أن الاكتساب اللغة هذا اكتساب اللغة علم النفس في الاكتساب اللغة هذا مهم هكذا. شكرا أستاذ. السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله. انتهت المحاضرة يا أستاذ، هناك استفسارات أو سؤال؟ نعم بس أريد أن أسأل هل اللعبة عليها درجات؟ أيوة. gimana Bumi ada darajahnya enggak? Ini yang tadi zoom apa tadi quizis ada nilainya enggak? ليس ما هناك ما في ما في ما في ما في ما في ما في نتيجة، ولكن هناك يوجد من هذا إلى لو أبو سعد أستاذ من تكون در تكون فائزة الأولى فائزة الثانية وفائزة الثالثة في هذه المناسبة هكذا أستاذ. ربما هذه فقط اللعبة وإنما هناك جوجل فورم خاص للتقويم والوقت يعني طويل فقط. إذا تريد أن تستخدم هذه اللعبة في بلادكم فتفضلوا لأن هذه اللعبة 100% مجانا. طيب إذا ليس هناك سؤال ف
نستتم هاتين المحاضرتين في يوم الثاني من الدورة، فلو سمحتم أيها الحاضرون اشعلوا و on please on your camera on please for we want to take your picture. Mas Fajri, Mas Fajri, Mas Faujan, tolong diambil gambar li ikhtitamina fi yaumi tsani min ad-daurah al ad-dauliyah al-musaghara fi qism tadris. Mas Fajri atau Mas Faujan? Halo, halo. Mas Fajri, Mas Faujan. Halo Mas Fajri. Mas Fajri. Saya aja ngambil picture, Pak. Ya udah, silakan, Bu. Telepon dulu, dihitung ya, Bu, dihitung. So iya, sanaku mobil hisab. Ya. Wahid, Isnin, Asofal ula ya. Wahid, Isnin, Selasa. Subuh Mbak Dah. Wahid, Isnin, Selasa. Mbak Dah. Wahid, Isnin, Selasa. Wahid, Isnin, Selasa. Al-Afir. Wahid, Isnin, Selasa. Baik. Syukran ya Ustazah. Ayuhal hadirun, laqad intaha al-fatrah asaniya aw yaum asani min dauratina yani daura al-arabiyah al-musaghara fa naltaqi bikum insyaallah fil usbu'il muqbil fi yaum al-itsnin fi nafsil waqt yani rubama fi tarikh tsani asyar wa hunaka rubama man yata'akhkhar ma fi mushkilah innama ana nahnu nafham anna al-waqt la yusawi baina waqt al-Indonesia wal waqt fil mamlakah al-arabiyah saudiyah al waqt fi sudan ma fi mushkilah innama nahnu sanusajjil hadhihi al-muhadarah wa sanutikum ar-rabit al-khass litasjil fi YouTube idza ta'akhartum wa lam tusyarik hadhihi al-muhadarah jaydan fa alaikum an tazuru al-qanat al-khass bil YouTube wala'alakum tantafi'un nabi hadzar rabit. Fa al-muhim yani ahamu syai'ani an tumli'u al-hudur kai kai karena ismakum musajjilan fi ad-daurah hadhihi ad-daurah. Fa akhiran ana a'tadiru minkum wa atlubu minkum al-afwa idza wajadtum al-khata'at min kalamina wa insyaallah sanaltaqi bikum fi al-usbu' al-muqbil. Sofa nakhtatim hadhihi al-jilsah bi qira'ati alhamdulillah. Alhamdulillah. Alhamdulillahirabbil alamin. Alhamdulillahirabbil alamin. Fa syukran ala hudurikum. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Waalaikumsalam warahmatullahi wabarakatuh. Thank you very much. Terima kasih. Syukran Ustaz Ari. Waalaikumsalam warahmatullahi wabarakatuh. Waalaikumsalam warahmatullahi wabarakatuh. Barakallahu fiikum. Yes. Ila liqa. Naam, naam. Syukran Ustaz. Tenang. Siap-siap Pak Doni ya. Allahu Akbar, Pak. Saya minggu depan ya. Ini. Iya. Apa, saya jadi Pak tanggal 19 itu Pak. Nah itu dia kan itu apa namanya Idul Adha ya. Idul iya. Adha tuh besok ya. Jadi. Ini udah kelar nih, kita selesaikan aja recordingnya Mas Fajri. Bisa ya stop. Yes.